السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ایں ویڈیو وچ انہیں دوستیں کیتے خوشخبری ہے جیڑھے چھوٹے مؤسسے اعمال ہن، جیندی پہلے فیس مکتب اعمال دی 100 ریال آندی ہئی، تے ہݨ ایں مہینے ایندی میعاد مکدی پئی ہئی۔ انہیں بھراویں کوں خوشخبری ݙے ݙیواں، سعودی کابینہ مزید چھوٹے مؤسسیاں کیتے 3 سال دی توسیع کر ݙتی ہے۔ انہیں the face اونویں آندی راہسی جیویں پہلے آندی ہئی۔ جیڑھے وی مؤسسے وچ نو اعمال ہن یا ایندے کولوں گھٹ ہن، اے انہیں کیتے 3 سال کیتے توسیع کیتی نے۔ ایندے وچ شرطاں اے ہوندین جو ݙو سعودی شہری لازم کم کریندے پئے ہوون، ول ادھے اعمالیں the face معاف ہوندی ہے۔ باقی اے ویڈیو پسند آوے تے کوئی لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ایں ویڈیو وچ انہیں دوستیں کیتے خوشخبری ہے جیڑھے چھوٹے مؤسسے اعمال ہن، جیندی پہلے فیس مکتب اعمال دی 100 ریال آندی ہئی، تے ہݨ ایں مہینے ایندی میعاد مکدی پئی ہئی۔ انہیں بھراویں کوں خوشخبری ݙے ݙیواں، سعودی کابینہ مزید چھوٹے مؤسسیاں کیتے 3 سال دی توسیع کر ݙتی ہے۔ انہیں the face اونویں آندی راہسی جیویں پہلے آندی ہئی۔ جیڑھے وی مؤسسے وچ نو اعمال ہن یا ایندے کولوں گھٹ ہن، اے انہیں کیتے 3 سال کیتے توسیع کیتی نے۔ ایندے وچ شرطاں اے ہوندین جو ݙو سعودی شہری لازم کم کریندے پئے ہوون، ول ادھے اعمالیں the face معاف ہوندی ہے۔ باقی اے ویڈیو پسند آوے تے کوئی لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔